وإذا قرئ القرآن فاستمعوا له وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. بسم الله الرحمن الرحيم. إنكم كنتم مشركين كفار ديريني دي قيامة الجبن شاكيكا كنتم لذائق العذاب الأليم دي قيامة جهنم ترانسان عذاب بو دو كنتي فارس إن كنتز دي عذاب يانو دي از گرفتار سونسه هميشه لوشين جا دنیای که کنتز قیامت لا انکار بس حساب انکار بس پیغمبر لا انکار بس و توحید لا انکار بس دونی سزا کو دائم ده عذاب پن کنتان لوشین دو ذوق پنچ یعنی ده عذابی لذت کو کنتی کا لوشین تا وما تجزون الا ما كنتم تعملون وما تجزون خواز ده توب سمن إلا مگر اینکی کنتز بین دوزخانی فعل عمل از دیوین ده چی بس این دنیای کا قیامت خبر تامنا دو تکذیب بچه حساب خبر تامنا دو تکذیب بچه انبیاء کلا بدو بیرازش چه توحید مسیح بیونه کورش چه دون گاما کوئی فعل نکار کردگی این دون گامی جزا بیان دیو خواه توب سی إلا عباد الله المخلصين إلا قیامت ده مشکل عذاب یا نجات چکنون فقط خدای ده پس و بندان این کن مخلصین اینا کن مخلصین یعنی کن از خدا لخالصانه عبودیت بین دوکس مقام چی کهلب ده مقام پو مخلصی مقامین ده کهلب ده لب کنون لنا نینا عالم پیانو گرفتار شلمد أولئك لهم رزق معلوم أولئك بودي عباد الله المخلصين بقدر دول إشارين هي دي خدای پس و بندون کنز خدا لخلوص نگیم با عبادت نبندگی بستان اودونی فرس خداش چتق بسیود رزق دو معلوم عند الله یود خدا سام چکوان لچوک انواع و اقسام نعمات یود زربا یود بو دنو کن نعمت یعنی یالنا قیامت یعنی ستا يعني الرزق المعلوم جبنا رزق که معلوم یاد عند الله یعنی نتا ده رزق بودی چاتا چین فقط زر حاصل مد دینو پتا چین زر حاصل مد رزق تو یاد بشر لچیش تخصبه معلوم عند الله خدا لا معلوم تخصبه کن چین آری کامل رزق تو انواع و اقسامیش از ده بچازین و رزق هم فقط زچتون چه که ادلاق میشد بلکه رزق معنوی رزق ظاهری مادی رزق تمام گامی کا رزق صدق چازین حتی بهش اونو گفت خانی ارزاقنی نعمت بارين لا عين رأت ولا أذن سمعت زلده ولا خطر على قلب أحد خيل فواكه بو سيغ جمع سون فاكهة مفرد بو تا قسم أنواع وأقسام تمام میوجات نوع انگامه شزده شدخوان وهم مكرمون دي عباد الله الصالحون لا عزت نگیم بده نعمت بودن قیامت لا مجرمین لا عذاب تنچنا ذلت احانتی کا تنچسین مؤمن عباد الله الصالحین لا خداز ده بهش مقامان نعمات تنچنا عزت نه حرمت اکرامی کا تنچسین اکرامی کا تنچنا خود نفس خداوند عالم طرف نه اکرام تبجس بکنن انسان لدو یک سرور روحی حاصل شده گر یدون سر عباد الله مخلصین صدر ما کسل مول دون لا دی فواکه بود عزت احترامی کشزده به رزق هنگامه فی جنات النعیم دی عباد الله المخلصین نیز زندگی منید بهش ده نعمت هنگامی باغ نباغ جنات باغ ازش چه گاتوس کیفیت که دوچینچوک على سرر متقابلین یاره دارین اتی دنیا یانو تجربه بوس نتان حبیب نیز دوز نیز مؤمن نیز
فقط زچتون چه کمه بلکه نیسکا چیک چیک بلردون یارزنگا یاناردون بس راحت بس سپریک تانا نفس چیک چیک بیدی مکالمو کلیان لذت چی حاصل شد بهش یانوگان عباد الله الصالحین سرور سریری جم یعنی دو پی کرسی تختا چارپا اودونی کا سوسی مقابل سوسو اردون بسنا دونی کا کوینز کنتی ده انواع و اقسامی نعمات درستین و سپرات انچیک دوگل لپروینچ سونسوس يطاف عليهم بكأس من معين كوين دون لكورن لوسد ملائك خدام سق دون لائكا خدامة با خدام يود دون يس كوين كتواف بين كورن لوسد كوين درميان يانوك دوان لخبون يانوك بهشتی تون میده تون چو بهشتی ده شراب طهور بو کوره معین ده شفها بیاد بیده تون چو ده شراب طهور بو کی همیشه میعان و پو سلیان دولین یودن دونی کنا دون کن استقبال یانو لانست بیضاء دیو صفلتون ده کاس بیانو یکنی ده تون چو ده شراب طهور بی رنگ پو سخت كاربويود لذة للشاربين ليك يانوغنا دي تونكان مؤمنين فارس سخط برو جنة لذت جنيود لا فيها غول مادة غيل يانوغنا غيل هنمتك انسان حلاكات يانوغتانا دي گاهی ملسا چز گوک سے درسی زمانه غیلا سونسو یعنی ترور سونسو اما دیگه مراد بلا فيها غول زرما اده شراب بين ادوزو هنمتك انساني الدباشك بي يا انساني گا جسم بيگا ضرر تنماید بي خاصیت نمانمت ده شراب اما ده دنیا یانتون کنونیز سامز نقصان ضرره ولا هم عنها ينزفون و نه اینکه کنده خمور جنه بهش یانتون میده شراب طهور بو کنستون من ده زریه که کنی الدپون کوران کورچمین یعنی سکران راروسان چچمین دیانوک ده خاصیت بومید راروش چچا ضرر تانچا دون گامدی دنیا دیگه بیده نجیس بیانو بیو خیلی خوب و عندهم کوین شیطیه جوده عباد الله الصالحین شیطیه درن جوکشز این چی قاصرات الطرف عین قاصرون مذكر سياقة بسو قاصرات اسم مفعول مؤنث سياقة بسو خب اصل ماده قصارة چی ازر بعد خب معنی البيان القصر هو الحبس زره يعني بالكل ملسج بن بسيلوشا دیگه مراد بچین حوریات سقیود مؤمنون فارس زون چو ستانسه ده مؤمنون فرستان کنی ده حوریه سقش چی بید؟ ده حوریه کنی صفت بدیود قاصراتون قاصرات به اضافه تانسه قاصرات و طرف میگذر چه؟ ما لا یدرکه الطرف شرایعا من دوگه طرف میگذر چنده یعنی کوینز میک پو کنتی دیا شوهر پوچه که بن بس منحصر بسه جاگدیان عبدالتاممت دنیای داره دیگه کنیده حوری اساق چی بدو شوهر بازی تله ابلته بهشتی اده حوری اساق که مؤمنون لا خدا از نعمت بسش از ده بیتن ادون قاصرات الطرفیون کنتی میگی نظر کو فقط کنتی ده شوهرون سه کمال تاسدو چا سامز لذت عمرگوس دیگر سیاقسیان صفتیان یود کن عینون یعنی خیلی میگی دنجوس بوده هم میگن واسع یا چوغو مثل اینکه نتیده بعدمی میگذارند پاله یعنی میگه چوغو دو یعنی علامت جمال اینسو هم ده میگی رنگو کارپو نقپو یود نه اینکه نتیده کچیز غلجانکو دو میگرده ما اینسو میگرده ما دو اینسو خود میگپو کرکیلا واسع یونچه و دونا میگ پیانو حسنگی زیاد کارپو شهم چیگیاد دونا واسع پیان نقپو تیز نقپو کارپو دیوز زینت کانچین تو چهره نردم بیکا دو تا صفات کاتون کنی هوریان کاتو جاک زیاد کوین دنگان اجاقت اندهم کوین شیتیا نام اراده باندنی که یاد منه
خیلی خوب دون صفات يعني كونت بهش حوريان سغي كأنهن بيض مكنون goya tashbih tanget diun goya tashbih tanget de paranda kuni chulpu chokhe de chulpu khari labing man du hifazat bas sasub wasub chang masha chupa chi shianuk तुम से जगह दे मगनून दूले जैसे तुम से जगह में इसलिए मोती चौक हुआ मसाला बेग असले बेग फुल लंग इस्तेमाल बचे दो चौक जो कोई वजूद रंग नाइम योत्या दो नचीबेद فأقبل بعضهم على بعض يتساءلون دي أقبلوا yang dia na mukhlisun la kasal mol insuki mukhlisin ladu tikduk parahat aram chana tana kuntang chik na chiga dun basardong basana ahwal persiz mang mo benduget dunya ka higaga musibat bufo higaga zulum bufo higaga ibadat buldan ga chi sonde susi ha ahwal na sitori sa tin rahat basedang no gagda tangan duget kon masalan mu'min sunas te kan sperish killana chivingello susu speratang skillana qala qailun minhum ده مؤمنين أنا قائل تيجي الزرت وهاني يقول إني كان لي قرين ما دنيا يكيوتسانا ما دوشي كروبي جوتبين كروبا مراد يعني همساية جوتبين ده همساية كو أهل إلحاد من مخلص من ده زمان کوزنا ریاض نشاماتت تنگ سه وکینتان خدا قبول بکن پیغ بکن روزه بکن پیغمبر لا قبول بکن حشر لا قبول بکن نشر لا قبول بکن زرین کپوک تنگ دو پتین ده قرین پوس دیرین دوگار دو تایون شیب زرچینسو زیر بنا خداوند متعال بهشن یاد کنی ده مؤمن مخلصون لا جهنم قعر بیان امید هون چینسو دنیا کورا دوست چند دوست کنی ده چمن دوست ویا channel tozde qala qailun minhum mukhlasin yana qail tigiz zeret in lasberat an zeret inni kana li qarin chanki ganga yot pin mawaya doshi hamsayik zoksidian dik doshi qarin tigyot pin de qarin puzna dokshugen zeren du pachi zerbat yaqulu de qarin buz zerbat a innaka lamin al musaddiqin نا کس مسخره چولا سوال بس زربان آیا کرانده پیغمبر از خبر تانسه بعث یاد یوم النشور یاد قیامت یاد حساب یاد زربانه دولن یعنی تصدیق ایمان کن کنی را کران سوزی نردیان تا کران زرنگا او کن تنمد کپاق تنمد دو چوز غرین چیگیات بین دوز نا زربت بین دنیای کتن دی سیطوری انتانجین سپایا سارا أإذا مدنا أدوز نازر باتين آيا نغتان شيانا وكنا ترابا دون نغتان كابس نغتان تلبا يربنا وعظاما نغتيشا رسبون بغبا سنسر رسبا يربنا أإنا لمدينون آيا نغتان ينكر جنبس قياما لكر نغتان جزاء تبتنا دين مدين يندونا بمعنى جزاء سواب زربت دين من دوغا كما تدينو تودان دين لفظ مشترك إن يطلق على الشرائع وعلى الثواب والجزاء ديك مراته چونكي پیغمبر نورو اعمال لجزاء تبتنزر وعدة تنمانا المؤمن بزول تصديق مانا يوز مسخرة زرت آيا نتان شي سرگب نيان سانسي نتان ثواب چي جزاء چي گن توبت زره دولة كاردين زيوتا زره دوزوغا زربت بين قال هل أنتم مطلعون دي قال بيان أدي قائل بيجتهم لمخلصين يكرون كان قائل بز زرت لا بهش يعني كان كل يفرقون لا هل أنتم مطلعون آية كنتان بتا يوتا نيد قرين بقال يوت كان كو كنتان تخسبا يوتا يوم شيلتا زرت تخمس مثلا ده كان فطلع استد تاريخ قائل بز ده دوست بقال ده جانمن دوست بها أبهشان دوكسه ده مكان بيون التانا خدا تون چوگید گر تون چوگید فرعاه کوی قرین بتونه تا کوی ده دنیای که هنده چامن دخشو کنی ده او کن دهنی ده کافر دوست بتونه فرعاه گر تونه فی سواء الجحیم
جهنمی شکل کریم فوقسه تونگ سوا استوا به معنی وسط شکل فوقسه نکو تونگ تایم قال تالله إن كدت لتردين ثم دی قائل پوز دی مؤمن پوز کلی دی بدزاد دوست بولا دی کافر دوست بولا بدزاد بولا دی مشرک بولا استاسه نظرت تا تان دی این کوی رزین دی دنیا ایکا خوز مسخره باز دی این کوی نوبت لب سنه وازرت تالله قسم بذات خداوند متعال و قرین که رسی بچه بین دوست إن كدت لتردين دي إنبو إن تشين سبو مخفف من الثقيلة إكلام بيونسي هي إن كدت يعني بكا يقينا نزديك سو من كرز ما كره همزال لتان چايتو چه دنيا يكيتنا فاديو زرن دوكسه قال دين چاجوكس بين مؤمن بلا ازياد باسه کوئی عقايد يانو دي زرن بقواز بين دوكسه چانا قيامت لكوز زرن تومن وقسم بذات خدا إن كدت لتردين قریب یوتسو کرز نام متردیه بس تنمو چیگنا پانسه دامایانی جهنمی خزول بیان تیلا نام کز لبچوسه تانچه یوتسو کیل زاکتو سومیننا ولولا نعمت ربی اگر کدو دیش سنمزاد الهیوس خاص لطف چیگ بسه خوز پزلو نعمت چیگ کوید انبیاء اولیاء کو نسکتو نا لطف چیگ ما بس بیننا لکنتو من المحضرین دنی جمعن كران ينبو فروبا بس عادين لجايو تسوق زرين تانا قيامة لكوز بدلا ليس برو زرين أفما نحن بميتين ده كان يان لوكس كندي دوسون لزر حالا كان احتمال نيزد حالا مات احتمال أول بو كوري دوسون لمؤمنون لزر آيا ماتان ماشية دائم ديان لوشين تسوغا يعني ده دائم نعمت بتهم منا تحت سرور سونس ديو زرد إلا موتتنا الأولى إلا نتيجة شيء چيك تفوها دنيا يكنا एक बार شيء yang mana misi jasong natang نعمت yang lusha song كنتان سوسدي سؤال ببيت مؤمنين الله وما نحن بمعذبين نتان أبدا عذاب گرفتار میشه کنونی فاسون راحت سون نتان یه احتمال بعض احتمال زیاد نازل حالا ده احتمال بجو كفاية المشهور قبول بكن إن هذا له الفوز العظيم إن هذا ديو يعني چی ماشية دوام دي نعمت بيان لوشس بو عذاب من مچا نعمت بيان لوشس بو ديو قرآن واقعا چوكم لوكسي تمبيك إن زوتا درين نغتا حق اليقين بمعنى عين اليقين كبدال سنسلب مثلا لمثل هذا فليعمل العاملون ديوتوز فوز عظيم چوكم بايدكم لوكسي لوك دي هدف بلا ديو لستاسنا باید گتوب عمل خیر بکن رب عمل خیر بار گوشد و بار گوشین دی کلامون زد اذالک خیر نزلا ام شجرة الزقوم آیا دیو دی بهشتی دی نعمت بو دیو خیر نه بهتر چوگا نزول اساس نزول اصل نزول یا لغت عربی آذربایجان مهمان لا زجابت اسنالا استقبال لا کیوم ده لغمون چیزات کا تو کیوم ده ساده چیزات کا تو مثلا کاجوش کان کا تو کیوم مثلا دول نزول استقبالی زجاسون حالا جو کنایه ده بهش ده نعمت مؤمنون استقبال از ده بخانی دی مقامات جو خیر لوگا یا ام شجرة الزقوم یا ام شجرة الزقوم یا ده جهنم مشکل پیانونا شکیان سے بین سے اون خانیده جهنم لخصوص بکی اهل معاصی سقدی میوه کا نظر چکے تنکی زقوم زره خواہ جهنم مشکلی آنے بین سے دو درکات آتا سے اوده زقوم پر گیال انا جعلناها فتنة للظالمین ما خدای ذات پس دی شجره زقوم پو قرار تنز بعنوان عذاب ظالمون لا فتنة و عذاب منا واتبت ازیاد چه دی شجره زقوم میوه ذاتن منا إنها شجرة زقوم قتنا بين سيودر ما دي شجرة إن تخرج في أصل الجحيم يعني مثلا كلن أبوزيت سونده درخت توباي درخت توبا سدرة المنتهى كبهشت جنات عدن يعني بين يوم كانوا
مؤمنين الذي مواجات تمام بهش غاميان لبت زقوم جهنم طبقة غاميان الذي زقوم بلبت سانا إنها شجرة زقوم بلغسوشين تخرج كوس كيس بين جوسي خداي ذات بس غنا في أصل الجحيم أب جهنم أب بنياد إشكيل بيانه بين سيم خالص توالا وها سبحت بدده يا سوم ما تجنا جامعك كوره يود بي بالون توالا عيرن لينده خرما جامعك ظاهر سوسمون منا توالا عزيز ده عرب بونس توالا عزيز سندولا توالا وها يعني دي زقومك كوره يود بي ده بالون كأنه غاية دو زربو دو خطرناك يود رؤوس الشياطين شياطين ده خبائث نجوم تسكتيود دو ضرب المثل ده نتس يلا يفشلتوس ده نتس ضرب المثل تنده وديو مانا دري صوت دوغزره ولو دريك خارج لا موجود منن الذهن بيان انسان لا چمن شرير چی مثال تنده دو غزره دي ميوان الشرير چيشي سقو چيشي مثال لا تمنا رؤوس الشياطين زره تعبير بالتشبيه دانسه شياطين نقول سو ميوا كاتو سانا جهنم يا بحرين كان مشركين نونيز والين نونيز سيبت فإنهم لآكلون منها ان فوس كان دي ضالين مشركين نونيز حتما الزار بوشين زاچين كوينز ديانا زقوم بيكنا زاچوك چينيان چارا قامت فمالئون منها البطون زوس نا زقوم ميوه كا كوين ديستون بيرسكانت سانا بعض آيات يانو يود يسهر به ما في بطونهم والجلود ننقص الطار يوما أحشاغ ما نجوس التيم نجوس بار لكن كيون ميساب كيون الدون صوني مثلا هذا دي آية بنزل لاكلون فمالئون منها البطون ملا سكانت كوينز كنتيل تون دي زقومي ميوازو سي دو سكان كانون كون ثم إن لهم عليها لشوبا من حميم ده كان كون قوبت أنا سخوم سزر قوبت جهنم سخوم سزر من جهنمي شوتان توما كون فارز عليها ده ميوه كاتوغا توما لشوبا من حميم جهنمي سنده شخول بو سترس يود بها ده شخول بيان لگيانونا خباست إني چيزات كتو فعل حرام بقانونی ده عراقون ده اشتسه تازه فعل هم دوزو قرآن روایت امامو یونزوده یا ما ده خود کوی عده چوسرش نگانما دون ده اشتسه تازه ده فجار ساقه جون گانما ده همین اشتسه ده تاقوان تون چوکت عذابی که عذاب چته بده ثم إن مرجعهم لا إلى الجحيم ده والزلا ينزوخس جحيم ينكره درمان چیسون چانه ده فرز بزنگته تا چوچوکی مثالا فرض بنا تام مالساچا شو هوتل چا دوکسیا دوک پانه دن راحت به جگه قرآن یود زن لشه جگه پذیرایی قرآن یوده ان کر زن دوزا چوسه یا دوست دی کما ان کنده جهنم ادو زو طبقات جو سیدین زو توکس بانا قوبانا ده زقومی میوانا ده یا سوماتیگنا ده حمیمی چوتامی طبقه گدین زودن کره دو تانسن یان لردون الزوغن ملای غلاز شده دوزیان ده کنتی اصل جگه دکا جهنم بیان الزوغ سکم چسید یا ثم إن مرجعهم لا إلى الجحيم درب لهم ده عذاب غاما بس ده یان زوغ جهنم یان زندان جاء إنهم ألفوا آباءهم الضالين دي مشركين ملحدين كون دنيا يكا دو تسكاتو يتبين ألفوا كوان بكا دنيا تكا تحقيقا كوان توباسون كوان باتاسون وألفا بمعنى وجرين دي كوان تو كنتي أتعبون غاما چوزمن لمستورين يوتسوك زيربا يتبو دو توبانا تدبر تفقه بسي توحيد لما يوم أولتا فهم على آثارهم يهرعون كون كنتي ده أتعبون الزلالات إن ميشوس بيانو بان تنين من سرعات نين بو يهرعون حريعين بمعنى سرعات با كون رجز زونه لم زونه يهرعون رجوغن بان تنين ده زلالات بيانسون كانون جواني ولقد ظل قبلهم أكثر الأولين و چادکی کلام استوری هم پوکانین دی مشرکینون مثلا دی امتی دی آخر زمان امتی زم دوری هم کن دی مشرکینون بازنسنان لا
کم بتزنن اکثر الاولین از نفس امت یعنوگان اکثر مشرکین ملحدین و ضلالت یعنسون کنین خب پیغمبر امت یعنوگان اکثر ملحد مشرکین سب ضلالت یعنوگ چانه گویا آیا پس کسل مولد هر طبقات زمان یعنو نبی ولی وسی نگیم با توحیدی که لوز کن با اقل لوسه نیوز کنین سو اقل پودی موز بگو لوسه اکثر نامه چه نیوز کنین سو لوسوس قانون چی ولقد ارسلنا فیهم منذرین و چتکی که ما خدای سامزاد پوز اده اولین اممونی در میان یکنی اکثر مشرکین در میان یانوگان هست حجت تمام ببینه پیغمبر انبیاء رسولون کله تحصیل حجتون تمام چک سنکن سونکن این منذر لمجیکس با منذر یعنی خداوند عالمی است گناهگارون لعصات سغا عذاب و جنزل جیکستن کن نسبه بنا فنظر کیف کان عاقبت المنذرین بل تو زیارز گچوک سون منچوک آخری لزجوک بوده امتونی مشرکین کفارونی کی اده زمان سابقانو پیغمبرونی جیکستن کنی ده منذرونی پیغمبرون منذر چانی این منذر سونده جیکستن مسونی چی دون ده قبول و باگر سونی الا عباد الله المخلصین الا خدا لخلوز نگیم با عبادت بکنن دون سیان نجاتی کلوز کنن ولقد نادانا نوح فلنعم المجیبون نه خداوند عالمی فیقی درگال لخصه قبس نیدا بس جناب نوح نریز استغاثه بس نابو مفعول نوح فاعل سوم مسون بو نادانا نوح زده نه خدای درگاه رحمت طرف لا لخصه نیدا بس نوح فیقبوس فلنعم المجیبون چی نارک لیق میگید سوکی نوح استغاثه بلا جواب تن کنون گاه روایت اشاره بسید پیغمبر نوح فیقبون نحیم توفان فوق بنا کز استغاثه بزنه حتی مسمار که تو اهل بیتی من تقص حسابی کده کشتی که سوک سیانیود پنین سوک ده وسیله نتوسل ببانه خواه جواب توب کنپو مجیب نوح استغاثه جواب تنس کمک یون کنپو خداوند عالمی فیق بیزین که کمک یون کنپو خود اهل بیت این من سوک دی مضمون بی که روایت یود ہے نحن المجیبون زره ہے کنو روایت بحث و نجیناه و اهله من الكرب العظیم ذات الهی فیق نجات تنس تکسمن امون چچوز خود نوح نه کنه تعلق کنه اهل الله ایمان کنه مؤمنین الله من الكرب العظیم ده چوغات سرانز جکسمی شدیدنا چون که ده کشتیان حلاکت یعنی چه خطره تویان غرقه چه تویان خوشانه مشکل چده ده مشکلات دنیا کرب العظیم بیانونه نه خداوند عالمی نوح نجات دانست غرقه ما چه با کشتیو توفان ناسنا اهل بیتی می تاسک توسل بس خیلی خوب اللهم صل علی محمد